میݙا مہربان، کسݨ آلا ہی سچا ہا، کوہݨ آلا ہی سچا ہا، ول لوک پچھدن کسیا کیوں نہیں؟ فرمیندن ہا ایہو ساݙا 14 دا دل آہدے کہ کائنات ساݙے کولوں سوال کرے، اساں ݙسوں جنہاں کوں مخلوق بݨاوے او کیسے ہوندن، جنہاں کوں خالق بݨاوے او کیسے ہوندن۔ اسماعیل وی سچا ہا، ابراہیم وی سچا ہا، وت کسیا کیوں نہیں؟ فرمایا، اسماعیل دی پیشانی دے وچ ساݙا 14 دا نور ہے۔ ساݙے واسطے سنت ہے قربانی، جیڑھے مکہ اچ کرݨ انہاں واسطے واجب ہے۔ تاریخ ݙسیندی ہے کہ سنت ہئی، ہک بندہ سر دھڑ دی بازی لائی ودا ہا۔ میں پچھیا، خیر تاں ہے، ایݙا زور لائی ودیں؟ آہدے، کتھوں خیر ہے؟ حرام دا لبھے، حلال دا لبھے، کوئی لیلا ٻکرا لبھے۔ میں آکھیا، خیر تاں ہے، ایݙا زور لائی ودیں، حرام تے حلال دا مسئلہ ہی نہیں۔ آہدے، کتھوں خیر ہے؟ میݙا نک ڈھاندا ہے، محلے آلے کھاندن، سارا سال تنگ کریسن کہ اے او بندہ ہے جیڑھا عید تے وی ٻچیاں کوں گوشت نہیں کھویندا۔ میں آکھیا، اے ݙسا، انہاں کوں پتہ نہیں کہ سنت ہے؟ آہدے، انہاں کوں پتہ ہے سنت ہے۔ میں آکھیا، ول معنی نہ آندا ہوسی؟ آہدے، معنی وی آندا ہے، کرو تاں ثواب ہے، نہ کرو تاں گناہ نہیں۔ میں آکھیا، اچھا اے ݙسا، تیݙے رازق ہن؟ آہدے، نہ، میݙا رازق او ہے جیڑھا 14 دا رازق ہے۔ میں آکھیا، اچھا اے ݙسا، تیݙے خالق ہن، تیکوں پیدا کیتے نے؟ آہدے، نہ، میݙا خالق او ہے جیڑھا 14 دا خالق ہے۔ میں آکھیا، اچھا اے ݙسا، تیݙے پالک ہی او ہے، تیݙا خالق ہی او ہے، تیݙا رازق ہی او ہے، اے مخلوق ہے، خود منگݨ آلی ہے، او ݙیوݨ آلا ہے۔ اچھا میں آکھیا، اے ݙسا، نماز دے بارے کیا ڄاݨدا ہیں؟ نماز واجب ہے یا سنت ہے؟ آہدے، نماز واجب ہے۔ میں آکھیا، واجب دا معنی آندا ہی؟ آہدے، ایݙا ڳیا گزریا نہیں۔ نماز واجب دا کیا معنی ہے؟ آہدے، نماز واجب دا مطلب ہے، پڑھسو تاں قرضہ لتھا ہے، جند چھٹی ہے، نہ پڑھسو تاں مجرم ہے۔ میں آکھیا، بندہ خدا، آپ اندازہ کر، سنت ہئی تاں سر دھڑ دی بازی لائی ودا ہاویں، واجب دا پتہ ہی۔ میں آکھیا، اچھا اے ݙسا، سچ ݙساویں، نماز پڑھدا ہی ہونیں؟ آہدے، ڳالھ سچ دی آ ڳئی ہے، کݙہیں پڑھ گھنداں، ڈھیر چھٹ ویندی ہے۔ او میں آکھیا، بندہ خدا، سنت ہئی تاں سر دھڑ دی بازی لائی ودا ہاویں، واجب کوں کنڈ کیتی ودا ہیں۔ او بندہ خدا، دنیا دے فیصلے کریندا ہیں، اتھاں فائدہ ہے، اتھاں نقصان ہے۔ سنت کوں سر دھڑ دی بازی، واجب کوں کنڈ کیتی ودا ہیں۔ او بندہ خدا، سنت دے ناں توں مخلوق توں ݙردا ہیں، واجب دے ناں توں خدا توں نہیں ݙردا؟ میݙا مہربان، توں حسین دا اگر سچا عزادار ہیں، ول تیکوں پتہ ہووے واجب، مستحب، مکروہ، حرام کیا ہے۔ دین دا ݙوجھا تعارف حسین ہے۔ دین است حسین، دین پناہ است حسین۔ دین نہیں بچدا جے حسین نہ ہوندا۔ اور جیندی اتنی وݙی عظمت ہووے، اوندی اماں دی کتنی وݙی عظمت ہوسی، جیندی جھولی دے وچ پلدا رہیا ہووے، جیندا لقب ام ابیہا ہووے، جیندے دل دے وچ عزاداران دے واسطے اتنی محبت ہووے، بابا، جب تک میݙے ٻچڑے دے عزادار جنت نہ ویسن، میں جنت نہ ویساں۔ اس بی بی دے نال توسل کر، جیندے ݙکھاں دے وچ تیݙا تے میݙا 12واں امام روندا ودا ہے۔ تاریخ آہدی ہے، اوندا پہلا سفر مدینے دا ہوسی، اوں قبر تے آ ٻاہسی، جیکوں عزادار ڳلیندن، لبھدی نہیں۔ اگر او کہیں کوں سݙن تاں عزادار بݨ کے ولدا ہے، آہدا ہے، میں 14 دا زوار ہاں۔ پچھے رو پوندا ہے۔ روندا کیوں ہے؟ آہدا ہے، اساں